السلام علیکم جی۔ السلام۔ دادا، کیا حال چال ہے؟ خیر ہے سائیں۔ خیریت ہے؟ ٹھیک ٹھاک۔ ٹھیک ہو؟ اللہ دا احسان۔ اے سیلابی کنڈیشن توں بعد تہاݙی وستیاں دی کیا پوزیشن ہے ہݨ؟ ساݙا، اساں بڑے اوکھے۔ اچھا۔ جی ہاں، اساں ٻہوں تنگ ہیں، ساݙا کوئی راہ رستہ کونی، اساں ذلیل ہیں، ٻہوں ذلیل ہیں۔ ساݙی فوتگی تھی ونڄے، اساں ٻہوں اوکھا تھی ڳئے، اساں قبرستان ہی اساں میں نیندے ہیں۔ صحیح۔ بڑے اوکھے ہیں اساں سائیں۔ کوئی مہربانی تھی ونڄے، ساݙا کوئی تعاون تھیوے۔ اڳوں دریا ہے، پل کونی۔ اساں ساݙے سمجھ جیڑھے حال نال اساں ویندے، ساکوں علم ہے۔ سکول دے بچے مشکل۔ بڑے اوکھے ہیں سارے۔ سکولاں دے بچے تے پریشان تھیندے۔ جی ہاں، ٻہوں پریشانی ہے سائیں جی، ہر چیز کیتے پریشانی ہے۔ اگر کوئی مریض تھی ویندا ہوسی؟ مریض تھی ونڄے تاں ساݙا مریض مر ویندے نا، اتھے ہی مر۔ اوئے ہوئے۔ ہسپتال سامݨے تے ݙردا نہیں کھڑا۔ بڑے تنگ ہو ڳئے اساں، مہربانی کرو کوئی ساݙے نال تعاون کرو، نہ حکومت کریندی ہے نہ زمیندار کریندن، سدھی ڳالھ ہے۔ اچھا۔ ساݙے نال ایہا کرو تعاون کہ ساݙی ایہا سڑک آ ونڄے، سولو گئے۔ اے مسجد ہے ساݙی، اساں نماز تے نہ ونڄ سڳدے۔ اتھاں ہی مثلاً کھڑے رہندے، اور گھرے پڑھدے۔ اے تھوڑے تساں اڳاں تھی پوو نا، اگر تساں گزرے دے کیویں پاوے، تہاݙا کیویں حالات ہن، ساݙے بڑے اوکھے حالات ہن۔ ساݙے مہربانی کر کے۔ دریا دی نزدیکی وستی ہے؟ جی، اے نال پئی ہے، دریا سیلاب ساݙے دریا سندھ نال پئے تھیا۔ ہک سندھ پرتے تھیندے، ہک نیڑے پئے تھیا۔ ٹھیک ہو ڳیا۔ ہاں، اے خطرے ساکوں، پاݨی انوں آ ونڄے، اساں انتے نہ نکل سڳدے۔ ساݙے بچے رُڑھ ڳئے، مݙی سامان ہر شے رُڑھ۔